طيب لما يجي بقى الثناء والتحيه على لسان نجم عالمي الماني كبير في قيمه توماس مولر، يتحدث توماس مولر عن النادي الاهلي وقيمته في مصر، نشوف. الاهلي das ist auch eine Mannschaft die in Ägypten und in der arabischen Welt die Rekordmeister, oder? Genau. Das ist genau wie Bayern München. Ja, genau wie ja. Bayern München. Wir haben auch unser Lichtgestalt. Das ist eigentlich Bibo. Mahmoud Khatib ist auch einer der wirklich wahnsinnig Charisma hat und hat auch viel erreicht und so weiter. Sie haben ja gegen den Ahli in der Clubmeisterschaft gespielt. Genau, also was war Ihr Eindruck? Welcher Spieler hat dann bei Ihnen einen Eindruck hinterlassen? Wie fanden Sie den Sieg gegen Al Ahli? Ja, wir haben ja gegen Al Ahli eben gespielt bei der Club-WM. Wir haben 2-0 gewonnen. Ich denke schon, dass wir dominant waren und auch verdient gewonnen haben. Aber man hat immer wieder zwischendrin schon die technische Qualität der Spieler auch gesehen. Immer mal wieder kleine Dribblings. Jetzt meine letzte Frage. Also wenn Sie jetzt dann Ägypten besuchen würden, was möchten Sie gerne als erstes sehen in Ägypten? Ja, grundsätzlich würde ich natürlich die klassische ägyptische Geschichte, Kultur kennenlernen, aber natürlich auch die Hauptstadt. Ich würde natürlich auch vielleicht gerne mal das Stadion vom FC Bayern aus Ägypten, von Al Ahly, auch mal sehen wollen und mal schauen, wie der Fußball in Ägypten geht. طب قيمة هذا الكلام إيه اللي هنعلق عليه؟ جاي من توماس مولر. توماس مولر امتداد لمهاجمين عظام في تاريخ ألمانيا. هو آخر العظماء. هانز مولر القديم. هداف العبقري رومينيجا. انا مش عايز ان انا اتوقف عند يعني حصر، ولكن مولر هو اخر هذا العنقود من المهاجمين العباقره في تاريخ المانيا وبايرن ميونخ. عندما يتحدث بهذه المعرفه وهذا الاحترام والاسئله التي تسال اليه تشير الى النادي الاهلي والكابتن الخطيب وما فعله في كاس العالم، ثم يقول هو، وده الذي يعني اوحى الي بهذه الفكره، ان انا عايز ازور مصر واشوفها واشوف معالمها واشوف حضاراتها وازور النادي الاهلي اللي هو بايرن ميونخ افريقيا واشوف ايه ده سر هذا النادي وكيف يتم تشجيعه بهذا الاتساع. النادي الاهلي يا جماعه على مستوى العالم يتمتع بنسبه من اكبر نسب التشجيع لنادي في العالم، رغم ان هو ما زال في محيطه. واستاذ ابراهيم لو كان عندنا الوقت كنا عملنا زي زمان، لعبنا مع الانديه الكبيره. صحيح. وفي كل مره النادي الاهلي يعمل نتائج مبهره. ايوه. البايرن والروما مرتين واياكس واتليتيكو مدريد وبنفيكا و و و انت لو كنت عندك الوقت كنت قدرت تعمل هذا الكلام وتحط نفسك في دائره الضوء الحقيقيه في الكره العالميه. انت بتستنى لما يجي لك حدث دولي من خلال بطولة العالم للأندية عشان يتحدث عنك العالم، او من خلال بطولة افريقيا، ولكن ايضا كان يمكن من خلال دورات ودية ودولية واحتكاكات كبرى انك انت تكون بين هؤلاء تماما يعني.